C'est bon film هذا، c'est bon c'est bon film يا خويا، بارك الله فيك. وراه عندك كيما يقول لك فهمتني. C'est bon c'est bon اخويا واه.